ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، داۋامىنى ئاڭلايسىز. بىز قانداق تونۇپ يەتتۇق؟ چۈنكى بىز پىرېزىدېنت ترامپنىڭ رەھبەرلىكىگە ئېرىشتۇق. نېمە دەيدۇ دۆلەت ئىشلار كاتىپى؟ تونۇپ يەتتۇق، بىلىپ يەتتۇق، جۇڭگونىڭ كىم ئىكەنلىكى ۋە جۇڭگونىڭ ئامېرىكىغا تۇتقان مۇئامىلىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى كۆرۈپ يەتتۇق دەيدۇ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. چۈنكى بىز پىرېزىدېنت ترامپنىڭ رەھبەرلىكىگە ئېرىشكەندىلا، ئاندىن بۇ نەرسىلەرنى تونۇپ يەتتۇق. بۇ راست، ۋەتەنداشلار. پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو سىياسىتى ئامېرىكا خەلقىنىڭ جۇڭگونى تونۇشىغا ئېلىپ كەلدى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغان كۈندىن باشلاپلا بۇ مەسىلىنى، جۇڭگو مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى ۋە بىزنى ئاگاھلاندۇردى. مېنىڭ ئېسىمدە قېلىشىچە، پېنسىلۋانىيە شتاتىدا بىر قېتىم نۇتۇق سۆزلىگەندە پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتىنىڭ دۇنيا سودا تەشكىلاتىغا ئەزا بولۇپ كىرىشىنى تارىختا ئەڭ زور خىزمەت ئوغرىلاش ھەرىكىتى دېگەن ئىدى. شۇنداق دېگەندە پۈتۈن زالدىكىلەر جىمجىم بولۇپ كېتىشكەن ئىدى. كۈلۈشكەن ئىدى. مەن بۈگۈن رېئاللىققا يۈزلەنگەندە ئۇنداق كۆپ كىشىلەر كۈلىدۇ دەپ ئويلىمايمەن. بۈگۈن ئەمدى ھەقىقىي ئەھۋالنى كۆردى ئامېرىكىلىق، ئەمدى ئۇنداق كۈلمەيدۇ دەپ ئويلايمەن. ھازىر بىز مۇنداق ئىشنى بىلىپ قالدۇق. بىزنىڭ شىركەتلىرىمىز ئۆزىنى تەكشۈرۈش نامە يازغاندا، ئاندىن جۇڭگو بازىرىغا كىرىش شەكلىنى ساقلاپ قالالايدىكەن. ھەر بىر شىركەت ئامېرىكىدىن جۇڭگونىڭ بازىرىغا كىرىمىز دەپ بارغان ھەر بىر شىركەت ئەۋۋەل ئۆزىنى تونۇشتۇرۇش شەكلىدە تەكشۈرۈشنامە يېزىش كېرەك. شۇ تەكشۈرۈشنامىنى يېزىپ، جۇڭگو ھۆكۈمىتىگە تاپشۇرغاندىن كېيىن نېمە دەيدۇ بۇ يەردە؟ ئاندىن جۇڭگو بازىرىغا كىرىش شەكلىنى ساقلاپ قالالايدىكەن. بۇ ئامېرىكىنىڭ ئەركىنلىكىگە قىلىنغان تەھدىتتۇر. بىز ھەممىمىز يېقىندا NBA-نىڭ، يەنى مەملىكەتلىك ۋاسكېتبول جەمئىيىتىنىڭ سەرگۈزەشتلىرىنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈپ يەتتۇق. قائىدە شۇكى، جۇڭگو ئۆزىنىڭ جامائەت دىپلوماتىيەسىنى ئىختىيارىي ئېلىپ بارالايدۇ. چۈنكى ئۇ ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەت. ئەگەر بىزنىڭ ئوخشاش بولمىغان كۆز قاراشلىرىمىز بولسا، بىزنىڭ شىركەتلىرىمىزمۇ ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى ساقلاپ قېلىشقا تامامەن ھوقۇقلۇق. ھازىر بىز بىلىپ يەتتۇق، كۆرۈپ يەتتۇق. جۇڭگو كومپارتىيەسى مۇناسىپ بولمىغان قوراللارنى تەرەققىي قىلدۇرۇپ، ئامېرىكىنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت سېلىۋاتىدۇ. بىزنىڭ ئىستراتېگىيەلىك مال بايلىقىمىزغا تەھدىت سېلىۋاتىدۇ. بۇ مەسىلىلەر يالغۇز بىزنىڭ مەسىلىمىزلا ئەمەس. ھازىر بىز بىلەن ئوخشاش قىممەت قاراشلىرىغا ئىگە بارلىق دۆلەتلەرنىڭ مەسىلىسىدۇر. دېمەك، بۇ مەسىلە، ئامېرىكا دۇچ كەلگەن مەسىلە بىزنىڭلا ئەمەس، پۈتۈن غەرب دۇنياسى ياكى قىممەت قاراشلىرى ئوخشاش دېموكراتىك دۆلەتلەرنىڭ مەسىلىسى. نېمە؟ جۇڭگو سىلەرنى ئۆچ كۆرىدۇ، جۇڭگوغا تاقابىل تۇرۇش. بىز جۇڭگونىڭ مەجبۇرلاش ۋە تەنقىدنى ئەڭ ئۈنۈملۈك دۆلەت سەنئىتى ۋاسىتىسى دەپ قارايدىغانلىقىنى بىلگىنىمىزدە، دېموكراتىيە بىلەن ئىگىلىك ھوقۇق ئاساسلىق دائىمىي قائىدە ئىكەنلىكىگە ئىشىنىدىغان ۋە شۇ ئارقىلىق دۇنياۋى سودا ئىشلىرىغا يېتەكچىلىك قىلىدىغان ۋە باشقا دۆلەتلەر بىلەن باردى كېلىدىغان دۆلەت ئۈچۈن ئېيتقاندا، يەنى ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، بۇ پايدىسىزدۇر. يەنى جۇڭگونىڭ ئۇسۇلى، جۇڭگونىڭ ئەڭ ئۈنۈملۈك دۆلەت سەنئىتى دەپ قارالغان نەرسە، مەسىلەن، مەجبۇرلاش، بۇ بىز ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا پايدىسىزدۇر. بۇنداق كۆز قاراشلار جۇڭگونىڭ يۇقىرىقىدەك قاراشلىرى، جەنۇبىي دېڭىز، تەيۋەن بوغۇزى قاتارلىق جايلاردا تېررىتورىيە ۋە دېڭىز ئىگىلىك ھوقۇقىنى كېڭەيتىش، ئەركىنلىككە تەھدىت سېلىش، ئېچىۋېتىلگەن خەلقئارا جەمئىيەتنىڭ تەرتىپىگە قىلىنغان تەھدىتتۇر. بىز بىلىپ قالدۇق، جۇڭگو قوشنا دۆلەتلەرگە ئۆزىنىڭ يېتەكچى ئورۇندا تۇرىدىغان ئىقتىساد ئەندىزىسى سىڭدۈرگەندە، كۆپ ھاللاردا پارا بېرىش بىلەن سودا قىلىشنى بىرلەشتۈردى. شۇ دۆلەتلەر قەرزگە بوغۇلۇپ، ئىقتىدارىنى يوقاتقاندا، ئۆزلىرىنىڭ ئىگىلىك ھوقۇقىمۇ تەھدىتكە ئۇچرىدى. دېمەك، بىر يول، بىر بەلباغ، كىشىلەرگە قەرز بېرىڭ، قەرزدار قىلىپ قويۇڭ، ئۇندىن ئۇلارنىڭ ئىگىلىك ھوقۇقىغا تەھدىت پەيدا قىلىش. قالتىس گەپ يا، خىتاينىڭ ھەرىكىتى. ھازىر بىز كۆرۈپ يەتتۇقكى، بىلىپ يەتتۇقكى، جۇڭگو كومپارتىيەسى ئۆز دۆلەت خەلقىگە ۋە پۈتۈن دۇنياغا ئوخشاش بولمىغان بىر خىل باشقۇرۇش ئەندىزىسى بىلەن تەمىنلىمەكتە. ئۆز خەلقىنى ۋە پۈتۈن دۇنيانى ئوخشاش بولمىغان بىر خىل باشقۇرۇش ئەندىزىسى بىلەن تەمىنلىمەكتە. بۇنداق ئەندىزە ئىچىدە لېنىنىزمچى بىر پارتىيە ھۆكۈمرانلىق قىلىدۇ. ھەر بىر ئادەم كومپارتىيە سەرخىللىرىنىڭ ئارزۇسى بويىچە تەپەككۇر قىلىشلىرى كېرەك، ئىش قىلىشلىرى كېرەك. بۇ مەن ئۈمىد قىلغان كېلەچەك ئەمەس. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دەيدۇ. بۇ يەردە ئولتۇرغان ھەر بىر كىشى ئۈمىد قىلغان كېلەچەكمۇ ئەمەس. ھەمدە جۇڭگو خەلقىمۇ ھەرقانداق بىر جايدا مۇنداق شەكىلنى ئۈمىد قىلمايدۇ، يەنى يۇقىرىقىدەك دۆلەت باشقۇرۇش شەكلىنى ئۈمىد قىلمايدۇ. ھازىر بىز بىلىپ قالدۇق، كۆرۈپ يەتتۇق. جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتى ئۆز خەلقىنىڭ نېگىزلىك كىشىلىك ھوقۇقلىرىنى دەپسەندە قىلدى. بىز شياڭگاڭدا بۇ نۇقتىنى كۆرۈپ يەتتۇق. بىز ئۇ يەردە ئۇلارنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ بەرگەن ۋەدىلىرىنى ئىجرا قىلىشىغا كاپالەت قىلىش كېرەك دەيمىز. بىز يەنە شىنجاڭدا ئاز سانلىق مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقىنىڭ ناھايىتى ئېغىر بىر ئەھۋالدا دەپسەندە قىلىنغانلىقىنى ھەم كۆرۈپ يەتتۇق، بىلىپ يەتتۇق.